Donc, le coût correct d'acquisition. Très bien. Donc, أول حاجة شنو غنديرو؟ شنو كتساوي le coût d'acquisition؟ Formule. Le coût d'acquisition, شنو كيساوي؟ كيساوي le prix d'achat hors taxe plus Les les frais frais. d'accessoires. Voilà, les frais accessoires. Très bien. مزيان. Donc, le prix d'achat اللي عندي حين هو؟ غنرجع لو كا ديالي. Le prix d'achat هو 36400. باش نحولوا للديرهم خصني نضربو في لو كور. دونك 36400 غنضربها في 10.85 باش تعطيني لو بري اون ديرهم. دونك اول حاجه نكتب لو بري. دونك لو بري داشا شحال كيساوي؟ شنو كيساوي؟ كيساوي 36400 فوا لو كور 10.85. تري بيان. دونك شحال غتعطينا؟ غتعطينا 36400 فوا 10.85 غتعطينا 394940. هذا هو لو كو وهذا هو لو بري داشا. تري بيان. دونك دابا غنزيدو لي فري اكسيسوار. حنا غنرجعوا لو كا ديالنا وغنبقاو نشوفوا اناليزيو في لي شارج واش كتدخل واش ما كتدخلش على حسب. دونك لي فري دو ترونسبور نورمالمون ils sont admis. دونك غندير هاد لو مونطون 8650 غادي يدخل. دونك لي فري دو ترونسبور نورمالمون ils sont ce sont des frais accessoires. دونك هنايا ترونسبور دونك 8650 1650. Après, on dit les frais de Marsa Maroc. Les frais de Marsa Maroc, يعني ديال البور حتى هما تيدخلوا. دونك 3260 حتى هي داخله. دونك Maroc 3260. Très bien. Après شنو عندي؟ عندي لا كيتونس دو دوان. دونك ردوا معايا البال مزيان مع لا كيتونس دو دوان. لا كيتونس دو دوان شنو فيها؟ فيها لي تاكس دامبورطاسيون، فيها لو بي اش اي كيتسمى بريليفمون فيسكال دامبورطاسيون، وفيها لا تي في. دونك لي فري دوان فينا هما؟ لي فري دوان هما هاد لي دو، لا تاكس دامبورطاسيون و لو بريليفمون فيسكال دامبورطاسيون. هادو بجوجهم تنسميوهم فري دوان. ils sont admis في الفري اكسيسوار، تندخلوهم في الفري اكسيسوار. باغ كونطخ لا تي في ما تدخلش. يعني في لو كو داكيزيسيون ديالي غندخل هاد لي دو. Donc, le coût d'acquisition, on va prendre la taxe d'importation et les prélèvements fiscaux d'importation qui sont frais de douane. Donc, frais de douane. Donc, normalement, les frais de douane, je n'aurai dit entre parenthèses, je vais prendre, je rejoue le cas, عندي 9870 plus 22340. أقول لا entre parenthèses. شحال تعطينا؟ تعطينا 32300. دونك إلا دونك باش نتأكدوا مزيان لي فري اكسيسوار هما هاد لي 3. هما هاد لي 3 ترونسبور لي فري د مرسى ماروك اي لي فري دوان. هادو هما لي فري اكسيسوار. هذا هو لو بري داشا اور تاكس. تري بيان. دونك بور كالكولي لو كو داكيزيسيون شحال غيساوي؟ دونك لو توتال ديال هادو كاملين لا سوماسيون ديالهم غتعطيني 439150. دونك هذا كيتسمى لو كو ريكالكولي، يعني عاود نحسبناه. دونك هذا كو داكيزيسيون. هذا هو لو كو داكيزيسيون الصحيح. Que je vais lire vos questions.
لا كندخلوا لي فري اكسسوار اور تاكس ما كندخلوهمش تي في سي. في هذا لو هذا عندكم تي في 14% 20%، ما تندخلوش تي في في الكود اكيزيسيون. دونك ديما تندخلوا لي زيليمون اون اور تاكس. بيان سور الا كانت تي في نون ريكوبيرابل، وهنا كنهضر على ليموبيليزاسيون، كتدخل ديك الساعات في الكود اكيزيسيون. مثلا شريتي اون فواتور دو سيرفيس، بيان سور غتدخلها بتي تي سي، هذه عارفينها. اوكي تري بيان. دونك جاوبنا على لا بروميير كيسيون. لا بروميير كيسيون هي كالكولي لو كو كوريكت. احنا حسبناه هو 439,150. Donc, nous avons la deuxième question. Quelle est la différence constatée entre le coût comptabilisé et le coût recalculé? Tu peux معايا مزيان. هذا السؤال الثاني c'est exactement هذا الشيء اللي عطيتكم هنا. هي هاد la partie. La différence constatée soit غتخرج ليا sous évaluation soit sur évaluation. حدا في هاد الجوج. Donc la différence constatée غطيحوا في هاد لي كا. واش هذا ولا هذا على حسب. الا خرجت موان bien sûr le coût comptabilisé هو الاول. الا خرجت موان راه غتكون sous évaluation. خرجت plus sur évaluation. شنو غنديروا حنا غنعاودو نحسبوا. دونك لا دوزيام كيسيون. Deuxième question. Différence. Donc شنو غنديروا؟ غنديروا لو كو كونتابيليزي ياك شحال كيساوي؟ كنرجعوا لوكا شحال كيساوي لو كو كونتابيليزي؟ ها هو 406,850. 406,850. دونك 406,000 من الأحسن نديروها هنا. فوالا هذا هو لو كو كونتابيليزي. لو كو ريكالكولي ولا لو كو ريكتيفيي على حسب كالكولي شحال كيساوي؟ ها هو عندي ديجا هو 439,150. دونك شنو غندير؟ غندير لا ديفيرونس. دونك لا ديفيرونس اونتر لي دو شنو تعطيني؟ سوا سور ايفالياسيون سوا سور ايفالياسيون. دونك خرجت لي بالموان. دونك نرجع لو شيما. الا خرجت بالموان سي اون سو ايفالياسيون. دونك هنا غادي نكتب سو ايفالياسيون. دونك في هذا لو كا هذا عندي ولا غنكتب il s'agit d'une sous-évaluation. Très bien. Donc دابا ملي كتخرجوا واش سو ولا سور ايفالياسيون خصنا نعرفوا لا ديفيرونس منين جات. دونك ا فوتر افي شكون اللي يقدر يقول لي لا ديفيرونس منين جات؟ يعني لو كونطابل نسى ما دخلش واحد لا شارج. هذه خصنا نكونوا عارفين السو ايفالياسيون ناقصه شي حاجه. دونك لو كونطابل اشنو ما دخلش لا سوسيتي شنو ما كونطابيليزاش ا فوتر افي شنو اون اناليزون هاد لا سيتوياسيون. Monsieur, les frais de douane? اكزاكتومون لي فري دوان ما داخلينش. دونك كيما كتشوفوا 32,300 سي لا ديفيرونس انتر لو كو كونطابيليزي اي لو كو ريكالكولي. دونك شنو في هاد لو كا هذا ناقصيني لي فري دوان نورمالمون خصهم يتزادوا. Très bien. Donc d'abord غندوزو les écritures comptables. Donc la troisième question, quelles sont les écritures à passer pour corriger le cours de l'immobilisation et les amortissements? Donc هاد la question هما هاد les deux écritures اللي عطيتكم. هاد الاولى وهاد الثانيه. متفقين؟ دونك نرجعوا لو كا ديالنا. Donc il s'agit une sous-évaluation. Elle provient هاد la sous-évaluation, elle provient منين؟ de la non constatation, pardon. Constatation des frais de douane. Et normalement, ce sont des frais accessoires. Tout à fait. Donc, la troisième question, les écritures comptables. Ici, il y aura les corrections comptables. OK. Donc, les corrections comptables, on va corriger le coût d'acquisition. Donc, je vais vous sous-évaluation. Je vais vous dire l'écriture. Je débite l'immobilisation, je crédite la charge. Tout à fait. On va la même écriture. CTRL-C. Toi, donc شنو غنديبيتي؟ علاش خدامين حنا؟ خدامين على ماتيريال. سي ماتيريال. C'est un matériel, donc matériel et outillage. Voilà. L'évaluation de coût de matériel et outillage.
Donc, je vais débiter matériel et outillage. Pour le crédit, غادي ندير la charge اللي normalement نديروها في les charges شنو هي؟ frais de douane. Donc, بالنسبة لي أنا frais de douane il est comptabilisé في les charges. فين exactement? Les impôts et taxes. Donc, impôts et taxes. Donc, بالنسبة لي ما فهمش ولا اللي ما عرفش ما كيعرفش ياناليزي لي شارج يعني باغ اكزومبل ما عرفش لو كونت اللي غيدير بالنسبة لي فري دوان يكتب شارج دو دوان بحال هكا. دونك انت عرفتيها ان لوريجين جاي من هنا كتب شارج دو دوان اي لي فالابل اي لي جوست. دونك هنايا جو في فير لو مونطون ديال لي فري دو دوان. فوالا. Très bien. هذه هي لا بروميير كوريكسيون كونطابل. دونك لا دوزيام كوريكسيون هي لي زامورتيسمون. Il nous reste les amortissements. فوالا. دونك هنا غنخدم معكم بلي دو ميثود اللي كنت قلت لكم قبيله. دونك كوريكسيون دي زامورتيسمون نورمالمون هذه غنهبطوها لتحت. معليش تهبط. غادي نانيلي هادو. وكنضربها في لو طو دامورتيسمون وكنضربها في لي موا كنقسم على 12 سوا كنحسب لو لي زامورتيسمون كونطابيليزي اي لي زامورتيسمون ريكتيفي. وكنديروا لي دو ميثود. نتوما شوفوا اللي جاتكم مزيان. دونك بروميير ميثود لا ميثود 1. دونك لا ميثود الاولى شنو غندير؟ غناخذ نديروها ب اون اوتر كولور. لا ميثود الاولى غنحسب لي زامورتيسمون كونطابيليزي. amortissement comptabilisé. Très bien. شنو هما لي زامورتيسمون كونطابيليزي كيفاش حسبوهم؟ دونك شنو داروا؟ خداو لا فالور دوريجين. لا فالور دوريجين شنو هي؟ هي لو كو كونطابيليزي يعني هي 406850. يعني لا فالور اللي حسبوا عليها لامورتيسمون هي لا فالور اللي خداو كوم كو داكيزيسيون اللي عطاونا في الاول اللي هي هذه 406850. تري بيان. دونك 406850 غنديروها هنا. دونك نفيزيوني هاد لا بارتي باش تجي ساهله. دونك خداو 406850 ضربوها في لو طو دامورتيسمون. شحال لو طو دامورتيسمون؟ هو 10%. دونك منين جبنا 10% خدينا 100 قسمناها على لا دوري دو في. كما كتشوفوا هنا لا دوري دو في هي 10 ans. دونك كناخذ 100 تنقسمها على 10 كتعطيني لو طو دامورتيسمون. وغنضربها في لي موا ديتيليزاسيون. شحال لي موا ديتيليزاسيون؟ نرجع لينونسي. في لينونسي عندي لو 1 4 ان سيتادير شحال خدموا بها. خدموا بها شهر 4 وشهر 5 وشهر 6 7 8 9 10 11 12 سيتادير 9 موا. خدموا بها 9 موا. دونك كنضرب في 9 ونقسم على 12. دونك فوا 9 sur 12. دونك شحال كتساوي هذه؟ كناخذ 406 850 وغادي نضربها في 10% وغنضربها في 6 ونقسمها على 12. دونك لي زامورتيسمون كونطابيليزي هما هادو 20342. دونك هادو هما لي زامورتيسمون اللي حسبات لا سوسيتي. متفقين؟ دونك شنو غندير انا في لوكا ديالي؟ جو في بروندر لا فالور ريكتيفيي. فين لا فالور ريكتيفيي؟ هي هذه هي 439. ردوا البال غناخذ 439150 وغنضربها في لو طو دامورتيسمون وغنضربها في 9 sur 12. Ok, donc j'ai fait 6 sur 12. Voilà, merci. Donc 9 sur 12. Voilà, هذا هو les amortissements comptabilisés. Donc d'abord غناخذوا les amortissements recalculés. Donc je vais prendre la valeur اللي حسبنا 439 150. Voilà. Amortissement recalculé. مزيان. Donc 439 150. Pardon. 439 150 fois le taux d'amortissement اللي هو 10% fois 9 sur 12.
دونك عطاتني 32936.3. دونك اشنو كندير لا ديفيرونس. لا ديفيرونس شحال تخرج ليا؟ كناخذ لا ديفيرونس اونتر لي دو 1 موان 2 عطاتني موان 2422,5. دونك هاد لا فالور خصها تكونستات. خصني نكونستاتيها. علاش؟ حيت ديجا جي كونستاتي لي موبيليزاسيون، يعني لا بارتي مونكونت لي موبيليزاسيون، لا بارتي ريستونت اللي ما دخلوش. دونك خصني ندخل حتى لامورتيسمون ديالها. دونك هذه ميثود 1. ميثود 1 ما عطيتهاش لكم هنايا، عطيتكم اون ميثود سامبليفيي ديريكتومون تنحسبوها. تري بيان. دونك ندوزو لميثود 2. دونك لا ميثود 2 شنو قلنا تناخذوا هذاك لو غولي اللي خرج ديجا، يعني غنرجعوا للسو ايفالواسيون. هذاك لو غولي اللي خرج كنمشي لو غولي اللي خرج ليا. لا بارتي ديال السو ايفالواسيون هي 32300. دونك غناخذ 32300 وغادي نضربها في 10% وغنضربها في 9 sur 12 ديريكتومون. دونك خاصها تعطيني لا ميم فالور، غير هي ما تعطيهاش ليا نيجاتيف حيت انا في راسي عارفها غتخرج نيجاتيف، يعني خاصها تزاد. دونك غناخذ 32300 غادي نضربها في 10% وغادي نضربها في 9 sur 12. دونك عطاتني 2422. دونك انا خديت هذه بوزيتيف ناقص خديت 32300. دونك نورمالمون هي خارجه بالموان، c'est-à-dire le même montant. Donc l'écriture comptable que je vais constater, donc là l'écriture comptable va être la suivante. Donc on dirait هنا DEA, des immobilisations corporelles, des IMO corporels. وهنا غتكون عندي amortissement de matériel et outillage. Donc le numéro de compte غتكون عندي هنا 6193. On a 28332. Voilà, la valeur اللي تنحط هنا c'est exactement la valeur اللي تتخرج ليا. Donc pas de problème. Donc كيف ما كتشوفوا هنا تبعنا لا ميثود اللي عطيتكم. Je pense راه elle est claire بالنسبه لو كا ديال sous évaluation. Donc jusqu'à maintenant, est-ce que c'est clair pour le premier cas? Donc هاد لو كا غادي نصيفط لكم في لو جروب واتساب، غادي نصيفط لكم هاد لو كا مع لا كوريكسيون ديالو. ها هي لا كوريكسيون ديالو كامله. Donc vous pouvez la voir. ياسين غير باغ سامبليفيكاسيون خويا، باغ سامبليفيكاسيون خدينا 32300 ديريكتومون. دونك نورمالمون انت في راسك عارف انك في لو كا ديال السو ايفالواسيون، دونك عارف راسك غتكونستاتي. دونك بلا ما ناخذ موان ونضربها في. دونك سي فو فولي ناخذ موان ما عندناش مشكل، غير باغ سامبليفيكاسيون. Monsieur, واش les deux méthodes يعني دايزين؟ محتاجوش زعما. Oui, les deux méthodes désignées sont valables. Donc après tu déroules moins, c'est pas grave, déroule moins. ماشي مشكل. من الاحسن تفهموا. دونك فوالا. دونك لا ميم شوز، غير هي في ليكريتور كونطابل غادي تخرج. خصني ما نديرش النيجاتيف. دونك اتونسيون في لي زيكريتور كونطابل ما تنديروش لي مونطون بالموان. دونك ديريكتومون تحط لو مونطون عادي بحال هكا. دونك عمرك غادي تلقى في لي نيميرو دو كونت شي حاجه نيجاتيف. فوالا دونك هذا بارابور او بروميير كا ديال لو كا 2 ديال سو ايفالواسيون. دونك دابا غندوزو لو كا s'il vous plaît, très micro. Donc, Anna, ok, ça marche. Alors, بالنسبة le K3, le K3 عندي العكس ديالو، يعني le cas ديال surévaluation. Donc, غادي نقراو le cas. Donc, le même. Donc, contrôlons les comptes de la société, vous procédez à la vérification. Le coût enregistré هو 447,150. هو هذا le coût. Le cours de reconversion à l'euro يعني le même. Donc هذا عرفناه باش كيفيدنا باش نخرجوا le prix hors taxe.
pour s'assurer du coût comptabilisé, vous avez demandé au service comptable le dossier d'importation de ce matériel. La consultation de ce dossier vous a permis de relever les pièces suivantes. Donc, la même chose. Il y a des frais accessoires, on a qu'à analyser. Donc, le prix d'achat, le transport, frais de Marsa Maroc, facture d'honoraires d'un conseiller consulté avant l'acquisition du matériel, oui, on le dira. Quittance de douane, les frais de douane au TVA, ou la durée de vie, 10 ans. Donc, les mêmes questions. Donc, on a dire on a le coût d'acquisition. On a les mêmes choses et les mêmes valeurs. Donc, à trouver la valeur, donc, à le prix d'achat. Transport, la même chose. Donc, on dit 8650. Donc, il y a 8650 داخله. عندي les frais de Marsa Maroc 3260 la même chose حتى هي داخله. عندي les frais de douane 9870 زائد 22340 هما هادو اللي كاينين هنا. دونك بيان سور التي ما تندخلوهاش. دونك هذا هو لو كو داكيزيسيون. يعني الا جيتو تشوفوا لو ميم كو داكيزيسيون اللي غيخرج ليا كو هذا بحال الاول بحال لو كان الاولاني. دونك لو ميم كو داكيزيسيون. Donc, je vais prendre la partie Kamla pour ne pas perdre le temps. Voilà. Donc, هذا هو le coût d'acquisition. Donc, la deuxième question, c'est la différence entre le coût d'acquisition recalculé et le coût comptabilisé. Donc, on va dire la même chose. Quand on a coût comptabilisé, donc le coût comptabilisé, شحال كيساوي؟ غادي نرجعوا l'exercice. كيساوي 447150. كندير 447150. 150. Le coût recalculé, شحال كيساوي 439 150. Donc هو اللي حسبت déjà. Donc la différence شحال تعطيني؟ نشوفوا la différence. Donc عندي le coût comptabilisé moins le coût rectifié. Donc عطاتني 8000 درهم. 8000 درهم خرجت بوزيتيف. Donc الا مشينا لو كاد ديالنا قلنا له سور ايفالياسيون تخرج بوزيتيف. Donc هنايا la facture d'honoraire الا رديتو البال la facture d'honoraire داخله في le coût d'acquisition. Donc شنو قلنا على les honoraires الا رجعنا لو cours les éléments exclus c'est-à-dire exclus qui دخلوا في le coût d'acquisition عندنا frais d'axe et les honoraires et les droits d'enregistrement. Donc les honoraires ما خصنيش ندخلهم في le coût d'acquisition. Donc انا je suis dans le cas d'une surévaluation. Donc هذه c'est une surévaluation. C'est une surévaluation. Donc il s'agit de la facture d'honoraires imputée يعني تحسبات في le coût d'acquisition au coût d'acquisition. Normalement ما خصهاش تدخل. دونك كيف ما قلنا كندخلوها اون شارج ولا بغينا نديروا لها ليموبيليزاسيون كنشوفوها في ايموبيليزاسيون اون نون فالور. المهم ما خصهاش تدخل ليا في لا فالور دو بي جي. ما خصهاش تدخل في الكو داكيزيسيون. متفقين على هذا لو بوين. دونك جاوبنا على لا بروميير كيسيون حسبنا لو كو داكيزيسيون. جاوبنا على لا دوزيام كيسيون عرفنا هاد لوريجين ديال هادي جاي من لي زونورير فاكتور دونورير. دونك لا troisième كيسيون شنو هي؟ quelles sont les écritures à passer. دونك غنرجع لو شيما ديالي. قلنا ملي كتخرج ليا sur évaluation je constate la charge et je crédite les mobilisations. متفقين. دونك غندير لا ميم شوز اللي درت les mêmes corrections تقريبا اللي كنديروا في السؤال sur évaluation. غير هنا je contrepasse l'écriture يعني كنقلب l'écriture. دونك هنا غنكريديتي les mobilisations. Donc je vais prendre la même chose. Donc la charge سميتها honoraire. Donc الا مشيتو لو بلان كونطابل غتلقاو ان كونتراست بلي زونورير. honoraire هما الاتعاب. مثلا ملي كنبغيو نخلصوا المحامي الخلاص ديالو تيسمى honoraire. Donc normalement en définition l'honoraire c'est toute prestation de service
d'une personne extérieure à l'entreprise. يعني واحد السيد خدام معايا في لا سوسيتي تنعطيه ان سالير. واحد السيد اللي ما خدامش معايا جا عطا واحد لا بريستاسيون دو سيرفيس وشا كنسميوها اونور. دونك غير هو لي زونوغير اللي ما تيدخلوش هما لي زونوغير دو كونسي. دونك هنا كيف ما كنشوفوا في ليكزيرسيس عطينا ان كونسيي كونسلتي افون لاكيزيسيون. دونك لي زونوغير دو كونسي هما اللي ما كيدخلوش في لو كو داكيزيسيون. دونك هنا غندير 8000 درهم et la même chose غنديرها هنايا. Donc jusqu'à maintenant, est-ce que c'est clair? Parfait. Donc Hadi, c'est par rapport à la correction du coût d'acquisition. D'abord, on a les amortissements. Donc, بالنسبة la correction des amortissements, je vais dire. Donc, il بغيتو نديرو les deux méthodes ولا نحسبوا بلا méthode directe. Donc, اللي بغيتو نحسبوا بلا méthode directe هي الأولى. Donc, شنو غناخدو 8000 درهم غنضربوها في 10% وغنضربوها في 9 sur 12. Donc, le même cas. شحال دوزات عندي في لا سوسيتي؟ دوزات عندي 9 شهور. باش عرفتها le 1-4N. Donc, j'ai le 1-4N, donc ça dit avril, mai, juin, donc 3 mois, juillet, août, septembre, 3 mois, octobre, novembre et décembre, donc 9 mois en total. Donc, il y a les amortissements, les radines annulés, c'est le cas de surévaluation. Donc, on a 8000 dirhams, on a 10%, ou 9 sur 12. Donc, ça 600. Donc, 600 doit être annulé. Donc, c'est la première méthode. Vous pouvez la deuxième méthode. Pas de problème. Donc, amortissement comptabilisé. Donc, qui va chercher les amortissements comptabilisés? Donc, le coût comptabilisé est 447,150. 447,150. وفاش ضربوها في 10% وضربوها فايش 9 على 12. دونك الا حسبناها ديريكتومون غتعطيني 447,000 fois 10 fois 9 sur 12. Voilà. Donc هادو هما les amortissements comptabilisés, donc 10%. J'ai oublié le pourcentage. Voilà. Les amortissements recalculés, les غنعاودو نحسبو هنا. Amortissement recalculé. Donc égal. غناخدو le coût d'acquisition recalculé اللي هو 439. Donc 439,150 غادي نضربها في 10% وغادي نضربها في 9 sur 12. دونك شحال غادي تعطيني 439,150 fois 10% fois 9 sur 12. دونك خصني ندير لا ديفيرونس. دونك لا ديفيرونس هي اللي تعطيني شحال ديال لي زامورتيسمون خصني نقص. باردون. فوالا. دونك كناخذ l'amortissement comptabilisé وكنقص منه l'amortissement recalculé. تعطيني la même valeur 600. Donc 600 doit être annulé. فوالا. عرفتها كتاخذ وقت. لا ميثود سامبليفيي هي هذه. غير نتوما بوغ هذا بوغ ساسيوري زعما من لي كالكول منين جبنا هاد 600. فوالا. اما نورمالمون انا جو ريكوموند هاد لا ميثود. انا ديجا عطيتها لكم في لو شيما عطيتكم ديريكتومون هادي يعني لو روليك اللي خرج لك تضربوا في لامورتيسمون في الموا. غير هو خصك تكون عارف لو كا اللي غتحط فيه. يعني الا خرجت لك هنا بالموا كتعرف انك خصك تزيد لامورتيسمون. خرجت بوزيتيف كتنقص لامورتيسمون. Voilà, donc l'écriture comptable, c'est simple. Donc, la même écriture comptable, qui est CTRL-C. Donc, amortissement de H. Donc, on a fait la matériel et outillage. Donc, matériel et outillage. On a dotation, il y a des dénominations corporelles.
Donc, on a rendu 600. On a 600. Voilà. Donc, est-ce que c'est clair jusqu'à maintenant l'explication le cas de sous-évaluation sur évaluation? Est-ce que vous avez des questions? Voilà, parfait, c'est très bien, très bien. Alors, voilà, c'est la fin de cette séance. Donc, Inch'Allah, on se d'autres séances. Donc, la semaine prochaine,